أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله تعالى وسلم وبارك على عبده ورسوله محمد وعلى آله وصحبه وسلم وبعد. اللہ سبحان و تعالیٰ سن چیز حمد و ثنا بجا آنن اور صلوات سلام ویسن با رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم. چونکہ یہ سیسی تذکرت القرآن الكریم اچھ مجالس چھ، یہ میک ابتدا شرپوری سندر ماشاءاللہ گمت چھو اور تمچی کرن کڑی شاک پنتو تیچ مسجد عائشہ سندر تی پکن اور بفرمود رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دال علی خیر کفاعلہ، دال علی خیر کفاعلہ، معنی گو کی خرچ کام کن دلالت کرن وول چاسن کام کرن وولیس برابر. اور من سن فی الاسلام سنت حسنہ، یم شخصن دینس اندر سرود طریق اختیار کر، یعنی طریق جو آرڈی رسول کریم صلی اللہ علیہ وسلم سے چنے بیت، مگر انسیشن یل کان شخص چو کرن اور پتیم تا طریق ایک خرس یمن حمد چی بڑن پتی تا تم پھالو کرن، یمو تمی چپتی داشا سن میری چی کامی کرمزن تمن چو تمیوک اجر انشاءاللہ اللہ تعالیٰ سن دربار سندر موجود آسن. اور میشنی ونہ سندر کام مبالغ باسن کی یہ کریڈٹ چو گسن شرپورا یونٹس کن یمو حمد ایسی بڑو ایمی قسم کین مجالسن ان انعقاد کرنس، جزاهم اللہ خیرا و احسن الجزاء، ونسأل الله تعالى الإخلاص في ظاهرنا وفي باطننا. الله تعالى شيء اسمه ظاهر استيط بيت نصدر إخلاص. أوري محترم جاوید صوب بيان اسكرن الله تعالى قصد قيامت كي دوراتون هين جس ات غلو کرنا سپیٹ اگزجریٹ کرنا سپیٹ اور بشستی مئی کلمات اللہ تعالیٰ سے دربار سندر دعا کرنے کی لحاظ منگن. یم سات خر پانس متعلق آس کان بوزن، پانس متعلق آس تمز کان خر بوزن اور پتہ جو رب سندس دربارس اندر پڑن دعا کرن، اللهم لا تؤاخذنی بما یقولون واغفر لی عما لا یعلمون واجعلنی خیرا مما یظنون. معنی کیا گو؟ اللهم لا تؤاخذني بما يقولون، کہ ربا مناز کے جو مؤاخذ تطپٹ کیے مناز رٹ جو مناز کے جو باز پرسی تطپٹ کیے، یہ یم حضرات میں متعلق ونن چھے روت کاشن چھے مگر میں رٹ جو تطپٹن قیامت کی دوکیں. وغفر لی عما لا يعلمون، اور اے رب میں کر جو مغفرت میں بخیز جو میں کر جو معافتت، یعنی یم حضرات میں متعلق حقیقت چھے زانن کہیں، کہ انسان چھو کسی تعریف کرن سوچم سن ظاہر فنامینا وچن مظہر تیس ونن چھی، مگر حال یز دلن ہون چھو حقیقی سکو چھو زانن، سوچی زانن اخ اللہ سبحان و تعالی، اور بیچی بند زانن کی مین حقیقی حالت کس چھ، اور بچی سوی دعا کر ربس کن اللہم اغفر لی عما لا یعلمون، ربا تذکر جی میں مغفرت، یہ نہیں من حضراتن میں متعلق حقیقت چھ پتا کہ ان کی کوتا گناہگار چھو انسان.
اور وجعلنی خیرم مما یظنون اور ربا مے حض بنے جو تمہ کھوت بہتر یہ یم حضرات گمان چھ کر برحال تین اللہ تعالیٰ میانی قدرتی تہندی قدرتی پنہ دربار قبول سورة مریم ماشاءاللہ یہ سورة مبارک چھو پنہ ناو سیت معروف مشہور یس مومنہ صالحہ صادقہ یتیمہ بطول عزراء علیہ الصلاۃ والسلام مریم بنت عمران علیہ السلام وعلیہم الصلاۃ والسلام ام سنت ناوس پر چھ سورہ مبارکہ اللہ تعالی ہن قران کریم اندر درج تھومت اور یہ سورہ مبارکہ چھ قران کریم کیو اکھت 14 سورہ مبارکہ ہن ترتیب لحاظ کنوہم سورہ مبارکہ اور یہ ترتیب اس قرآن کریم سپارن ہس دسمت تم لحاظ یہ شڑہمی سپارے اندر معرفت کے لحاظ یہ سورہ مبارکہ اور بے اتفاق جمہور المفسرین یہ سورۃ مکیہ یعنی مکہ شریفس اندر رسول کریم صلی اللہ علیہ وسلم پہ نازل سپدیومت اور ارنمت امک آیات مبارکہ نو تو اٹھ ارنمت یعنی دو کم ہاتھ اور معروف تو مشہور چیز سورہ مبارکہ اس ناو مریم آمت تھونے صحیح بخاری اندر کی روایت اور یہ ترہتر شیت تیتر حدیث نمبر 373 فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم کمل من الرجال کثیر فرمو صحابو مہم مز مکمل سپدمت مردو اندر واریہ مرد حضرات مکمل سپدمت اور مکمل کیا چھ مراد یعنی ایمانس اندر تقواس اندر ریاضتس اندر مکمل اس یت تم متقی پزیا آسن تیت تم رب سند دربار مکمل مثل آدم ادریس نوح ابراہیم اسماعیل اسحاق یعقوب یوسف ہود لوط صالح شعیب عیسیٰ موسیٰ ہارون یحییٰ داود سلیمان یونس الیاس ذوالکفل الیسع ادریس زکریہ سون سردار محمد صلی اللہ علیہ وسلم یوشع ابن نون وغیرہ من الانبیاء والرسل چونکہ یہ مرد چھ رسول سری اس میں پرت کا رسول پرت کا نبی اس مرد و اندری اور سری رسول تو سری نبی انبیاء علیہ السلام تم کیا چھ مکمل یہ اکمال اس اندر اس پنی اخلاق کی لحاظ کردار کی لحاظ عبادت کی لحاظ آسن اور ولم یکمل من النساء مگر مستوراتوں میں چھو مکمل سب دیوں تو ایک الا مریم بنت عمران مگر مستوراتوں میں یہ مکمل چھ سب دیوں تو تم چھ اخش مریم بنت عمران اور و آسیت امرأة فرعون فرعون سنز گرواجن آسیا علیہ الصلاۃ والسلام رضی اللہ تعالی عنہ اس اث روایت اندر بیان کر رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم اور یل کزن خدیجہ رضی اللہ تعالی عنہ اس ام المؤمنین اس تم سنز تی چھ بڑ عزت اکمالیت کی لحاظ بیان کر حضرت رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم اور یہی چھ مریم اور دیم سبحان اللہ فرعون سز خانداری آسیہ کت گرس مز بسن فرعون اس پنس پانس اس ون انا رب کم الاعلا بس تاری کو تھود رب تم سی خانداری اللہ تعالیٰ سندس دربارس من ساروی کھت مکمل مومن سپدم مستوراتو اندر فلا الہ الا اللہ گو یہ اتن اخ چیز ہچن شخص اگر دپنا نا تہ پی چھو اس کت گری پنہ حالت تتہ چھ نماز دون پڑھنے مہنو ست مثلا امس برو کن حجت قیم گھن کم سری کھڑا اخ مستورات
آسيا رضي الله تعالى عنها وعليها الصلاة والسلام يغيش وقت كس فرعون ظالم بادشاہ فرعون سنس خانداري ام سنس غرس اندر زندگي بسر کرن اور اش اتي ايمان کی لازم مکمل سبدن متقیا مکمل سبدن تقوى شعيري لازم مکمل سبدن وہ باقی نشکیا گئی حجت باقی بڑ گئی حجت کھڑا کاندے وتس تجو بھائی اس کی چ گئی ماحول تتی ماحول چھا یت فرعون سن گئی اوس لا اله الا الله تم باوجود چ گئی پنن بوز اکمال سواتن تقوى کی لازم ایمان کی لازم بفرمود رسول کریم صلى الله عليه وآله وسلم تبارال اس سورہ مبارکہ چھو یہ گمت نازل چور نبوی برہوی نبی کریم صلى الله عليه وسلم چور نبوی کیا جو چور نبوی اندر گو ہجرت اولا یعنی الہجرت الاولا اس گوڑی ہجرت گئی سب کو کن گئی مسلمان کو کن کرسے ہجرت حبشاہ اس کو اور حبشاہ کی ہجرت کرن برہو گئی یہ سورہ مبارکہ نازل یا یہ آیات بینات نازل رسول کریم علیہ صلوات اللہ تعالی و تسلیمن کن کیا جی ہم ساتھ جعفر تیار جعفر ابن ابی طالب پتر بوئی اس رسول کریم صلی اللہ علیہ وسلم علی رضی اللہ عنہ سند بوڑ بوئی زٹ بوئی اس یہ بھی ساتھ ہی تو اس ہجرتی اولائی نے گوڑن کی ہجرت اس نے حبشہ کن ایتھیوپیا کن کرنا ہے تتندر اس تم تی بزائی دکھوت امیر سردار اور یل تم توڑ ہوئی پتائی توڑ پت کین عمر ابن العاص اس تم ساتھ کافر اس اور پت بنیو سو الحمدللہ واریا کال بعد مسلمان مگر امی ساتھ اس پنن مکیو لوکو ایلچی پنن مقرر کر مکیو لوکو اس پنن ریپریزنٹیٹیو کفاری مشرکینو مشرکینی مکہ مقرر کر سکر عمر ابن العاص رضی اللہ تعالی عنہ اس تم ساتھ اس ایمان ورے اور ایم کر بیان حبشہ سندس نجاشی بادشاہ سندس دربار سندر کہ دبلز یہ محض شی عیسیٰ علیہ السلام اس متعلق نعوذ باللہ الٹ سید کتوان مریم علیہ السلام متعلق غلط کتوان اور پتیم ساتھ نجاشی جعفر رضی اللہ عنہ سون کہ امعکا مما نزل على محمد شيئا صلى الله عليه وسلم تنه چني چا کیتی کیسا سوت یعنی تیم آیاتا چی چن یاد یم چنس محمد صلى الله عليه وسلم نازل چ گمت بج بوزا تئی دبن چو یم سنج ون مطابق مخالفت کرن حضرت عیسی ابن مریم علیہ الصلوۃ والسلام اور حضرت عمر ابن حضرت جعفر ابن ابی طالب لوگ پڑھنی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک رب شقیا الى آخر یہ میں پڑھن واری آیات قریب ہم اس بروٹ کے اور والنجاشی یبکی اور نجاشی چی بوزن اس کے جو چوکی اوش پھٹر ومن معه من الملئ کلهم قد بکوا یہ ہم تیم سین دربار ایسنا ایندن بھی تیمو لوگ ساروی یہ آیات بوجتن ودن اور یہ ساتھ جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ سپکر فرمیز ان هذا والذي جاء به عيسى خرج من مشكات واحد خرج من مشكات واحدة دبن والله ي بي كيسا عيسى هي چ آمد يم چ اكي سان يم ز درامي تي يعني يم چ لايت كرن ز عيسى صوبن چ اخ لايتا اخ اخ نور چ رها اخ اور ي چ بیا ري ریز آخ کرنچ ریز آخ مگر ممبا لمپ چراغ یشو یمن اکوئی یعنی ستیوز امسی اللہ تعالیٰ سند رسول محمد صلی اللہ علیہ وسلم یم سند رسول چھو اور اعتراف کر یم کتیون نجاشین تمسات یمی سورت مریم اک آیات ابتدائی بوجت دبو نسا مشور کہیں تی گل مسلمانوں سے جمرو جن مینس دربار سندر مینس ملک سندر با عزت و وقار اور یمن چو سانی طرف مہمان نوازی اس کی بڑھ کرن بادشاہی حبشہ نجاشی یہ قرآن ایک آیات کریمہ بوزی فسبحان اللہ تعالی العظیم
اور اس سورہ مبارکہ چھ اس سورۃ الرحمہ ات سورس اندر چھ رحمت ربن کرمز بیان پنن بندن متعلق رحمت رب است انشاءاللہ یمن دون اندر انشاءاللہ بوزو اسن ات پٹ اللہ تعالی ابتداء مز یہ کور بیان ذکر رحمت ربک عبده زکریا ذکر رحمت ربک کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ قرآن یس چھو یس یہ واقع چھو سورہ مبارکہ چھو ذکر رحمت ربک چینس رحمت ولس رب سند طرف چھو یہ ذکر یاداش عبدہ زکریا یس تم سند بند خصوص زکریا رد علیہ الصلوۃ والسلام یا اللہ تعالی سورہ مبارکہ سندر یا یحییٰ خذ الکتاب یس بوز انشاءاللہ اے یحییٰ رٹ صحیح کتاب اس اللہ تعالیٰ کی طرف سے یا آڈر آوی دین نبوت بقوت دین طاقت سان و آتیناہ الحکم السبیا اور لوگ چار سی دوتے چمسن حکم یعنی حکمت دانائی گو نبوت دس لوگ چار سی سوچ لوگ نہیں بچے مسد دین نبوت آئی دین و حنان من لدنا اس اصلی مقصد اور یہ بنو ایسی حنان یعنی رحمتی رحمت من لدنا پین طرف و زکاہ اور بے بنو ایسی پاکیز پرت کوئی نہیں برائی نشی پاک حضرت زکریہ وکان التقیہ اور بیچ متقی یعنی ایتی اس بیان آو کرن وحنانا یعنی رحمت آو بناونا کس حضرت زکریہ علیہ السلام ایچی سورة رحمہ آتما جی رحمت زکر آمد کرن پنجن بندن انت کھتر یا وناو وبرم بی والدی یا سا آو بناونا بر یعنی رحمت پنجن مالست ماجین کھتر یا صوب علیہ السلام اور ایت پوئی فزادی کوتی حضرت مریم سن کو مریم سن زبین پٹھا کہ انی اعوذ بالرحمن منک ام دیل جبریل علیہ الصلوۃ والسلام انسانی شکل اندر دبن اعوذ بالرحمن رحمان لفظ دبن بچوس رحمانس پناہ مانگ رحمان ولید کیا چھو مصدر کمک رحمتک سینت چھس برحمانس پناہ مانگ ان كنت تقي اگر اس متقی کھوزر وجو تب سن دربار اس اندر یعنی اس کھوزر اس دربار پر کیا کرنی تن گور اوپر مستورات نہیں حالے سو جبریل ام اس لیے تو تائیں پتہ یہ کس چھو ون مراد چھو یہ سورہ مبارکہ چھو من البدایتی الى النهايه یعنی من جميع جوانبها تمام اطراف ہوں لحاظ برت انسانیت خاطر عبادت بندن خاطر رحمت سے تمت اللہ سبحانہ و تعالی ہن یہ سب ذکر آو نعمت نو بیان کرن من جانب اللہ جل وعلا اور سبحان اللہ العظیم اس سورہ مبارکہ چھو گڑنی کو یس امیک آیت مبارکہ چھو یہ چھو کیف ہا یا عین صاد حروف مقطعات پور قرآن کریم اس من چھ لبن کنترہ سورہ مبارکہ یمن ہندس ابتداس اندر حروف مقطعات در چامت کرنا مثال الف لام میم نون قاف تاسین میم یاسین الف لام را الى اخره اما نزل انجو حروفو الحروف المقطعات يعني يتم حروف يم تسد سد شي الگ الگ طيب يبن ميدس معنى متعلق شو واريهاو مفسرو پنی آرا بیان کرمت اور یل کی زن یمن ہندن آیاتن ہون یم الگ مقطعات حروف رن آیات چھو یود مانا زانی بس حضرتی اللہ جل شانو مگر حکمت کی لحاظ جس بیان ہونا کرنے حکمت کی لحاظ ایمی حکمت کیا چھو اور تیم میں جو ساری کوت اصح رائی چھ باسر مفسرین ہز سچی یہ کہ ہم سات اربن بروکین انہوں نے یہ پڑھنے الف لام میم كاف ها يا عين صاد ام زيد يا دوتي من حاون الله تعالى كي يسي قران كريم شو يشو تيوي حروف وصي لخنا عمود جورن عمود يستوز بنين زبان شو تو شو تيش مزي الي با تا ثا جيم ها خا دال دال رازاي سين شين صاد ضاد طا ضا عين غين ثا قاف كاف لام ميم نون واو ها همزه يا يمني حروف بيتون مجموعه شو اور يور جوڑيتن یہ قرآن کریم آمد وجود اس در اند یعنی یہ چھ نو کا قرآن سا بدل کا زبانہ اے اہل عرب یس تہ بوزت حیران گسیو کہ یہ کیا زبانہ بوز اسی یہ چھ یمنی الف با تا سا حروف ہندن جوڑن پر مشتمل اور تمی آو سیمپل
كيتن سوري مباركان يهين حروف مقطعات يعني سپلنگس الگ الگ تھاون تاکہ تاکید گس کی شن بدل کا زبان یہ قران کریم عربی زبان یس تون نیشنل لینگویج یس تون محلی زبان چھ اور چ امک بورڈ مفسرین نزدیک اور اصح رائے ات آیات بینات المتلق اور سبحان اللہ اک عجب العجاب چھو تدبر القران کے لحاظ اکثر يت السورة المباركة حروف مقاطعات اسے شروع گمت اكثر اغلبیت کی لحاظ سورة المباركة گو حروف مقاطعات اسے سٹارٹ تم پتہ اس قرآن مجید کو ذکر الا يمن سورة مز انسیشن مز شروع ذکر آمد کیا تمن شو اندس پر آمد قرآن مجید کو ذکر کر یا آئی ابتداس مز تم قرآن سے جوڑنے مثال الف لام میم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين ذلك الكتاب اشاركو كنو كرن حروف مقطعات بيان بيان كرن سوره بقره سنر تبدا اشاركو كن كرن قران كريم اسكن قاف والقران المجيد سبحان الله صاد حرف مقطعات مز والقران ذي الذكر ذكر كم كو كرن قران كو تون ذكر ياسين والقرآن الحكيم سبحان الله تأكيد على التأكيد طه ما أنزلنا عليك القرآن لتشقى كم ذكر من كرنا سبحان الله العظيم قرآن الكريم ذكر أو كرنا اور اگر نمائن قرآن الكريم يمن سورة مباركة ندر گوڑے أو ذكر كرنا إذا مثال سورة روم شعسي سورة العنكبوت شو سورة مريم بذاتي خود شو اتيوس اند ايات شو يعني يتمس اند شو بعد گسن تمن ايات من شو فانما يسرناه بلسانك اور يها شو اسي كرموت آسان چاني زبان اندر يعني يس قران چ اسي آسان بنومت بلسانك يعني چاني عربي زبان اندر ايتي بوچ سورة العنكبوت اندر سورة الروم اندر يتن انيشيال اسمس گو تتن کدن گو تل تتن گو لاست اسپٹن قرآني كريم ذكر اور سبحان الله العظيم یہ سورة مباركة كنو چھو یہ سورة مريم امي برو یہ سورة نمبر 18 چھو سورة كهف سورة مريم برو چھو سورة الكهف سورة الكهف اس نرچ اللہ تعالیٰ تر عجائب بیان کرمی عجائب یعنی عجیب قصة انسان سنز عقل چھ دنگ سن حیران گسن اور والله هو الصادق اللہ تعالی چھو وقد صدق في كتابه یہ کیسا ربن تم عجوب بیان چھ کرمی تم کیا چھ سری صادق اللہ سبحانه وتعالى تم چھ صدق اس پر مبلی تتمس کیا چھ سورة الكهف سندر آخ چھ تتمس سبحان الله العظيم اصحاب الكهف رو ذکر یہ مشنگت روج کوئی تس کالس تحت نووری فلا اله الا الله ترحت نو وری کان شخص شنگل لا يستيقظ ولا يموت نا اس خوشاری تم کسن ترین در نون ورین نا موت تم ترین در نون ورین ولم يأكلو ولم يشربو نا کیوکی یمن ترین حتن در نون ورین کی نا چوکی ترین حتن در نون ورین کی پر امسا دیس پیٹی ویری سورے کهف شرپو اندر بیان چکر مدن تنسا جی بیان مد کرن قرآن کور گوڑنیت بیان ترحت وزادو تسعة تنبت گو اكسترا كتز يقول قرآن ناو دبق اگر آسا یہ لونر يير نمون مجرا يعني زوني هون وري تلشي ترحت ناو وري سم اگر آسا یہ سولر يير کر هون گزراو دو تلشي کل سم تلشي سم ترحت وري کیا جی ترن وري ناو وري چنا مطلب پرحت حت وري سم چی کسر وري سم فرق سن ترن وري نوز اور ترن حتر وري مز کسر نوز گئی فرق سن ناو وري نوز سبحان الله العظيم ترين حتى نون ورين نيس أصحابي كهف شنجد غارس اندر فلا إله إلا الله اريد شو بعض الوقت تي كيه زن قصن اندر اشيوش مجمع لكتن بچن خطر چاسن كيه القصص القرآنية للأطفال القصص القرآنية للأطفال يعني بچن خطر يم تمو چاسن بنامن كيه تم كاتونيك يا زي قص بعض الوقت تمن اندر غلطي تم کرن تم چاہو نہیں رسد تم ترہت نوری بعد زند گئی ان خوشار گئی تمن اس دریش جوٹ آمود تمن اس نام زیٹے میں تمن اس مسگم سری سفید اشن صحیح کی کیا زی
تیل کے رہن تو پانی تیتی مطلق نہیں اچھا کہتا ہے تبدیلی آمد اچھین کی اوش ہوں گیا ہے تیمو یہ پانو ہوئی یسی پروس تیمو دب لبثنا یوم او بعد یوم ایک پروس بیس سے اس کو تا کال گوش گی دنس یوم آگ دوہا یا دوہوک تی کامی حصہ پھول دو تیچن بازن اس گو شنگیت کی ہیم گو اگر اتیمان ایسا نا جسمس اندر تبدیلی آمد بجر کی لحاظ ریزی تیمون نام زیتی میر تیل کے رہن تم تیم ساتھ ہی کی اش شنگوید رات شنگوید یا کم کالس اندر شیست دروج میتن اور یہ چھ عجب العجاب من قصص القرآن الكریم وفیہ صدق من اللہ جل وعلا اور یہ چھ پجس پر مبنی اور بے گیز دت نر بیاخ واقع آمدن سبحان اللہ قصت موسیٰ مع خضر علیہ الصلاة والسلام موسیٰ سن قصت کے مجھ سے خضر علیہ الصلاة والسلام اس سے جس ہوس اللہ تعالیٰ سین طرف امیس گیب وک اطلاع اس آمدتی من چیزر ہون دیون یہ تم ربن تمیسی ہوس دیون اور موسیٰ رو تمیس پت پت پکن عجب العجاب حیران اس گسن تعجب اس کرن سرپرائز اس گسن حضرت موسیٰ علیہ الصلاة والسلام یہ کیا چھوز بوشن امیس انزلی اور تریم قصی اس تحمس بیانا کرن اس کیا چھو ذو القرنین طواف الدنیا یہ دنیا ہاں چکر حکر ذو القرنین علیہ الصلاة والسلام رضی اللہ تعالی عنہ تیوز بدل جو مشہور لم یکن من الانبیاء بل کان من الصالحین سوس نبی کیا بلکی سو کیا ہوا سوس صالح اور وقت ایک انبیاء کرام یہ تمسات یہ ون اسم اس تمسات اوس تمہیں اس تمہیں گئیڈ کرن سے کیا کرن اور سوس تمہیں مطیع اطاعت کرن اور صالح من صالحین ردیو اندر اس آخر تا آخ یہ پور دنیا اس پر کیا کرن سن حکومت سلیمان علیہ الصلوۃ والسلام چھ پور دنیا پر کرمز حکومت اور بیکم چھ کرمز حضرت ذو القرنین یمے صالحین مز اور بیت چھ دیو کرمز پور دنیا پر حکومت اگو تسمز بخت نصر اور بے اوسن الیگزینڈریا یعنی سکندری اعظم سو یہ جو جسن پر سلطنت قائم کرو تاکہ اس گسن کرن سلطنت پر قائم مگر یم چھن روی مومن کین بخت نصر تہ سکندری عظم میں سنن چی اور ہم سے رود میں مومن یہ موت سورا ہوئی چی کرنوز پور دنیا اس پٹن یہ تن وہ سلطنت قیم اس کرن تدن کر کر اور یہ ترکس چی کرنی سورہ کہف اس در اور کہف ختم گستی ہو چو سورتو سورتو الکہف پچو اور سورتو مریم اتندر چیز بڑی زقس کرنی اللہ تعالیٰ بیان آخش اتمنز ذکر رحمت ربک عبدہ زکریہ زکریہ علیہ السلام اما امسون کیا چھ عجب العجاب کسا قد بلگا من عمره او 120 سنہ اکھت وہ وہ چھ موسی زکریہ علیہ السلام وکان نجارا کان یعمل عمل النجار فرم رسول کریم صلی اللہ علیہ وسلم وکان نجارا یعنی زکریہ اس چھانکوم کرن علیہ السلام یہ اس لکڑ چیرن یہ اس لکڑی آر تراون کہری آس آسن لکن ضرورت پچھے پتو سیدن اس آر کم کرن آسن حضرت سکریہ علیہ السلام اور امسیز معیشت یا سوس سوس کت پر مبدی امسیز جی چھان کام پر آسن پس سبحان اللہ العظیم اور اکت تو وہ وور چھو حضرت سکریہ علیہ السلام ام پچھے بے مطالب کر ربس برقرار کی ربا میں کر بچاتا اکت تو وہ وور ظہری طور چھے اسباب اسباب ام زہری اسباب چھے تم کیا چھے اکت وہ وور اس نیش کمزوری لازم منقطع سب دیمیت اور خانداری چھے ارنمت وریش حضرت زکریہ علیہ السلام چھے خانداری چھے اور معتاد چھے عادت چھے یہ سانی کوئی سانی ہمشیر تقریبا پنساہ چھے پار کرن تیم پت چھے تیمن نیش بچے جون محال باسن پسی پت پاچھے امپاسیبلٹی آسن امپاسیبل آسن بچے جون اور کیتن چھو پانس دجی وری بادی اللہ تعالیٰ سن طرف امی قسم مسئلہ ایون تمہارا پنزا پانچونزا یہ شور اور حضرت زکریہ سنس خاندانی سنس عاقر بانج امیس گوڑے اس سو تکلیف اس نو بچ زینوک سبب چھو بنن بچ نہ زینوک سبب تم کی وجہ بنن اور یہ شو اکت وہ وور پانب اور ارنمت وری چھ خاندانی اللہ تعالیٰ چھو اولاد سوزا سو ذکر چھتن درامت کرن عجب العجاب اور امی کھوت عجب العجاب ترہات نووری شنگن کھوت حضرت عیسیٰ موسیٰ تا حضرت خضر علیہ السلام واقع کھوت زکریہ سنجی واقع کھوت عجب العجاب کس چھو
سوشو مريم العذراء البتول اليتيمة عليها الصلاة والسلام سندي بطني مباركة عندر بلا زواج عيسى عليه الصلاة والسلام ولادة سبتي إيش يمو قصو عندر سري كود عجب العجاب قصة كي عيسى عليه الصلاة والسلام زاو مريم خاندار چنكه اور بيچي مؤمنة صادقة صالحة عزراء عزراء يعني يمس دي كنسي موپر مردن تجت شكر مد كهين تم باوجود روتو رب سين طرف حكم سيد حمل اور ولادت كم سي سب دي عيسى بن مريم عليه الصلاة والسلام سبحان الله اچانك آئي جهر سندر يمرو تي بيان عمد کرن کر يسي سيرت كس جمعي كس خطبه سندر يعني سير انبياء عليه الصلاة والسلام بيان جي کرن تصمد عيسى سن اينا سيرت بار کا بيان کرن اهل عقل لب لباب ويل چه ونن دبن عيسى صوبن كيائز قبر شن فلال دنیا سمس مطلب سمو چو گزروم دي وينس جنة زندر سگه جاو زندر تاون سگه جاو هور سگه جاو هور کارن سگه جاو دنیا سندر تمس عام انبياء عليه الصلاة والسلام ان پجن وفات دين پتا سيات تمسس قبر کن جائي كيائز دبوك اتمنى سنجي حكمت عظيمة كذي يمسات عيسى عليه الصلاة والسلام انشاء الله دنیا سندر يي قرب قیامت اور یہ پختہ انشاءاللہ سون ایمان یہ فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم البتہ منکرین حدیث چھ ابن مہدی اسمان چھ کہین عیسیٰ صبح نزول چھ مان کہین الی آخری سون ایمان چھ کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام گیسے قبل القیامہ قبل الساعہ گیسو نزول گیسے زون دنیا سندر اور علماء اصحاب العقل تدبر کرن ول چھ ونن دبن اگر اسا عیسیٰ صبح اسا گزرومت علیہ الصلوۃ والسلام یس تم سز قبر آسیا زری کنت کن جائے معروف اردنس اندر فلسطینس اندر دچن کھوٹ کن جائے تم سز قبر نہ سر روزے سیف کے دنیا بڑ بار سائنٹسٹ نیرہان تم سی جسم مبارکس ٹیسٹ کرنے خاطر کہ اگر یہ جین مطلب مرد سون چھ سپرم اور اینٹر گومتی یہ کت پٹ کریٹ گومت اس کرو امس پیٹن ریسرچ اور جسم مبارک سے کیا گسے بے حرمتی سیمپل چنیون ٹیسٹ چنیون جسم مبارک مز كانت كي سامبل سبحان الله العظيم ربنا دبنا اي توجس جسم دبنا بهرمتي گسن تو شو زندہ میں فلال کے تھا اسمانی ثانی ہے سپر دو میں اسمان اس پر چو نندری اندر حضرت عیسی ابن مریم علیہ الصلوۃ والسلام اور سوچ زامت کم اس ایم سی مریم اس اس جت مزی واقعہ بوزو انشاءاللہ اور چمو معروف واقعہ تو اندر اس بیان کر اللہ سبحانہ وتعالیٰ اس سورہ مبارکہ سن بسم اللہ الرحمن الرحیم گڈیج ایت اس چھ كافها يا عين صاد پانچ حرف چھ یم جوڑت چھ پانچ حرف اچ اقوی سورہ مبارکہ یت پانچ حروف مقطعات چھ جوڑت مگر ایم ورتی چھ پانچ سن پٹ سورہ مبارک مشتمل مگر تچ دون الگ جوڑ دون چھ الگ جوڑ مگر اقوی سورہ مبارکہ یمن پانچ ونی کنی جوڑ چھ لکھائی ہندی لحاظ گسن كاف ها يا عين صاد خرج مقدام ذر أين بدنوكم ذكروا رحمة ربك عبده زكريا يا رسول الله صلى الله عليه وسلم يتنا ذكر كرنا ذكروا رحمة ربك يتنا مخاطب كوز بناونا حضرتي نبي كريم صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم ورناو ذكروا رحمة ربك یہ حظ ذکر بیان یون کرنا رحمت ربک اس رحمت کو ذکر چھ آمد اتنر کرنا القرآن اوے ون کیا سو دبو کسا سورہ مریم چھو یہ چھ آمد کم سید بیان کرنا قرآن کی ذکر سیتی کیا جی یہ پر بھی نہ بیان کرنا یہ حروف مقطعات سے سورج اکثر چھ تم کم سی کسن شروع تم بچ قرآن کو ذکر یہ تن دیاو کرنا ذکر رحمت ربک اس ذکر چھ نہ بلاج رحمت کو ذکر یعنی سو کیا چھ بنفسہ القرآن الكريم رحمة ربك رحمة ربك يساز رحمتك ذكر شو چين سورة بسند يا رسول الله صلى الله عليه وسلم اور بي آو بيان کرن اراتي آو بج من ايام المسي بيان لنك رحمة ربك يعني چون رب حز يس شو اور رب نت کیا چو مراد يساز چون خالق شو يا رسول الله صلى الله عليه وسلم يساز چون مالك شو يا رسول الله
صلى الله عليه وسلم چون مدبر چنی تدبیر پلاننگ کرن ول یا رسول الله صلى الله عليه وسلم اتن جبی توحید نیر اتن جبی نیر توحید کی جسس توی شو یا نبی الله صلى الله عليه وسلم تو یا شو الله تعالی بنده اور خودن چی عبده مراد عبد ونیت حضرت زکریا سن مگر یسان ربی کی جسس چون رب شو اور یس رب شو تم سن چ بند بنده یاسن تی یعنی اتن چی اضافت آمد کرن چنج رب سن یعنی تہ حال چھ بندہ حضرت اللہ جل جلالہ سن اور اس پڑی امرت بیان کرن رب اس پنن چھ رب ونت کیا چھ مراد اسن الخالق والمالك والمدبر یعنی پد کرن وول بے مالک بادشاہ اور بے تدبیر کرن وول کہ چون مالک خالق تو تدبیر کرن وول چھ یا رسول اللہ اللہ سبحانہ وتعالی اور یہ یا چھ ذکر چون رب کر رحمت کم سن ذکر مفعول به چھ عبده تم سن بند زکریا حضرت زکریا عليه الصلاة والسلام اور زكريا يسوس يم شروع ميت عيسى عليه الصلاة والسلام اس contemporary عيسى زكريا ت يحيى حضرت اس نيچو اس پت زكريا صوبن يم چ هم عصر اور مريم عليه الصلاة والسلام تمس اس ماسو زكريا عليه الصلاة والسلام يعني اس عمران سز خانداري نيوس مريم سز موجس سو زكريا صوبين سالم سوينتو كوشري بيتن سمجن خدر اور ماسو و زكريا عليه الصلاة والسلام كمس حضرت مريم عليه الصلاة والسلام ام سو دي ذكر چلن اور ذكر كيا چلن اذ نادا ربه يل ام پنس ربس ناد دت اور اكثر وشو تي سبحان الله يمتي انبياء كرام هن دعا شنا قرآن كريم سر آمي سو شامت ربنا ربنا ربي ربي سي اكثر رب ارحمهما كما ربياني صغير رب لا تضرني فردا وانت خير الوارثين رب اني مسني الضر وانت ارحم الراحمين ربنا ظلمنا انفسنا ربنا اتنا في الدنيا حسنه لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين اني كنت من الظالمين غرض اكثر يستوشون دعاء انبياء كرام وكير رب سبوركين گڑ گڑو یکن سکم سید لفظ شمت کرن رب کیا جی یہ کہاں چھنا بند جوان کر یا رب تب اس کے چھ مراد آسان یا خالقی اے میانی بناونے والا یعنی چھ سوری حوال کمس کر رب بس یا مالکی اے میانی مالکا بچھ چھو نوکر بند و یا مدبری اے مین پلانی مین تدبیر کرن والے یہ ربو اللہ تعالی خالق مالک تو تدبیر تمسی آئی پشراؤنے کی سوئی شک یمی لیل اعتراف کرے بند آئیم اللہ تعالیٰ شک قریب سبدن پنیس بندس اجابت کی لازت سمن بندہ چا کیا چیز کرن چا کیا چیز ضرورت رب چا گوڑے سے پتا بقر استجابت اور رب کرن بیان اذ نادا ربہ نداء خفیہ یہ زکریہ صوبن ندا دیس آلو دیت مگر یہ کس ندا دیتن نداء خفیہ یہ دیتن وار وار آلو كيف انبياء الكرام عليهم الصلاة والسلام تمس ربس كرك ناد كريت آلو كر كيف رب تشي شناون ادعوا ربكم تضرعا وخفية الله تعالى سيلي دعاء كرن بنس ربس كن تضرعا غد غد غيت سرس نون غد كشير بيت لاغين مگر بي خفية بيت يعني اندري اندري تذلل كي لحاظ تضرعا وتذللا انسان کے ایک ذلیل انداز پانس میں اختیار کرو ذلیل مینز گو ڈاؤن ٹو ارتھ نیست ربا یعنی بچس پیٹھ گسی آسی ودنی کی آثار یل دعا اسنا کرو بچس پیٹھ کیا گسی آسی آثار نہ غم کی آثار یعنی رب بروٹ کے کہ بچس چے بروٹ کے فقیر عام بیچنا آمد یا رب سے بروٹ کے اور لوت لوت کر دعا اور زکریا علیہ الصلوۃ والسلام جی لوت لوت دعا کرن دبن حکمت چا اندر ز لوت لوت دعا کرن اس مز زکریا صاحب نے آ کیا چی حکمت آ کی حکمت کہ رب چھ پسند کرن کیا دعا کرن لطف دعا کرن سوس ون یا رب پتوس اندری آسن کیا تھا تمس اور زور کیا جس نے منگن دبن انہو کان یخجل امام الناس دبن سوس منچن لوکن بروٹ کے ان یسأل ربہ ولدا وهو فی عمره شیبہ سوس دبن یہ بچس منچن لوکن بروٹ کے یوتا بڑ موہنیو اکھت وور چھ شوڑ مگر ربس مطلب میں گیس لوک کیا تلین ریس کی مطلب ظاہری یم اسباب چھنا تمی چھ عدم مطلب ظاہری اسباب چھ کی چھے خاندارین آخر چھے خاندارین بانج یمس نو صحت چھ بچ زندگی لحاظ کی اور
دویم شک سجی پنی ووس کو نظران تشی بجرن انتہاس وات رومو تشک نی اگن وتی دڑ پئٹ پکت تکی لوڑی ہند زہری طور سار چھ پکن اور تشکا اولاد منگ دبن یعنی یوس خجا نم سو منشور باسن حضرت زکریا علیہ الصلوۃ والسلام اور اوے اس منگ ربس کیا نداء خفیا قال فخری آئے چھ ان کے انشاءاللہ قال کیا لوگ ونی دعا اسمس رب اے میانی ربا بیئی کرن ربی جو زکریہ انتی بول ربی ربی او ایک اس بار بار تون تی تونی خیا عادت مت پزی عادت بناون پان سندر اللہ تعالی دین اخلاص کہ لیس ربس حسون پنی ناد دیون پنی ربس ناد دیون یا رب یا رب باقی ادعو وللہ الاسماء الحسنا فدعوه بها اللہ تعالی سی رت رت ناو اور تیم ویچ سیلکس ربس ناد دیون تات مجھو الرحمن الرحیم الملک یا ملک یا قدوس یا سلام یا مؤمن یا مهیمن یا عزیز یا جبار یا متکبر یا خالق یا باری الى آخره یم تی قرآن و حدیث نظر امیک دعا شامید یا ستیر استر عیوبنا یا غفار اغفر ذنوبنا یا رزاق ارزقنا برزق قل کریم الى آخره یعنی یم دعا اور بالخصوص یا رب کیا جو قرآن اس پنک اللہ تعالیٰ نے اس قرآن کی ابتدا کرنا سورہ مبارک اندر مطلب اس نے ترتیب کی لحاظ پر اللہ تعالیٰ نے ہیچنو نبی کریم صلی اللہ علیہ وسلم گوڑ کو سورت آئے تو اینڈ اس کو سورت آئے سج کو ربن کم سید استعمال الحمدللہ رب العالمین اللہ چھتے بسو ذاتی ناو اور رب العالمین عالمی رب چھو اور اختتام کرنے سورت الناس سج قل اعوذ برب الناس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ونیو بچس پناہ منگن لوکن غیدس ربس اور اوے کیا من حضرت زکریا سبن دی دبن رب اے معنی ربا انی وهن العظم بے شک ب وهن العظم یعنی ضعف العظم وهن چھ مراد ضعف ارجی ہز گئی کمزور یعنی می زکریا ہس اور واشتعل الراس اشتعال شول یعنی یتہ چھ کش پڑ ون نار ری اشتعل الراس میون کلا ہز دود کمی کی وجہ شیبا بجری کی وجہ یعنی مراد چھ آسن یہ لغوی کتھ آسن کہتا مے چھ کالو دودمت کم سی بجرن چھ بزر میں اس میں سفیدی چھ کم سی چھ یہ انسان یہ عام فطر قدبن قدس انسان چھ بجرون کبھی چھ آسن پنی زندگی زولمت وے کشر پے یعنی بہل چھ بجرن زولمت مین مے حال چھ بجرک نار یعنی بجر تیوتا آمد کی کل چھ سوری مے سب دیومت مس کلس پر سفید ولم اکم بدعائک رب الشقیا او یہ فتنہ تو زکریا ورنی ونیت علیہ الصلوۃ والسلام کیا دبر مگر یا رب بے دعائک بچوس نہ اے میانی رب چانی دعا کی بے دعائک چت دعا کرنی رب الشقیا محروم سب جو مت کے نہ میں یہ جو ونی تائی مونگی ہاں تکر تم عطا سبحان اللہ العظیم بشنو گسنا طریق تے اس یل بادشاہ برو کچھ نہ گسن بادشاہ سو پرست آو سے تم دتی کرتس تو کھل کے پت ملے گو سوز مسئلہ اللہ تعالی کرنے مثال اس بادشاہ سے گت کرن یل امش نہ ون صرف کیا نہ ہز ہوتن تی اوکے الحمدللہ ہوتن تی کرو چا اوکے ہوتن تی اوکے امش مش ون دور نیرنچ بات تھی دبیا یت زری اوکے کرن کیا جی شو اوڑ خرچ یت پہلو میں پر کے بیان کر نہ تی دبر نہ پت ملے تی کرو چا گابن یت یوتا ولا بادشاہ زور کس دبر چسنے با تاس رائے دم کو ڈبل کر یل ربس کیا دیمو یل تو دعا اس نہ کرن پچھ دبر ربس ناز ربا می گئی زوری مانگن نہ ترم تنے بوزنی چھو ربا می کیا کر رب چھ دیون ایشو اشتعال دی ربس بلکہ رب کیا چھ کرن اس پر زکریا سو دبن مشت چھ کھل کرمت زہی مشت چھ کھل کرمت یعنی بس محروم سب دیومت نبوت دستم خاندارین دستم صالحہ چھن چھن رزق شیم دیون اور وین اس تمس اخری تمنا اوس پنی زندگی اندر سکوس اوسس اولادی جس ونی نہ بل جاد اس مانگ درامت دبر ربا بشت نہ محروم سب دیومت ونیو تا انچ بلور کے دعا کرن نشی اللہ تعالی تھین استی ات اندر کی اللہ تعالی تھین اسی پنن یم سین دعا چی خیر دعا یم کے رب پنی دربار قبول اور بیل اسنی اسیم ایمان کس حالت اس اندر چونکہ افطار و نزدیک ہز سفر اندر بیمو یم چی افطار ویل پنی من چی پنی اسن اس سفر اندر افطاری تراوین اللہ تعالی کرین هذا وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين.